تونتا كهرام ماما خيام ماما كهرام بابا ديو مظلوم مسعود جو ان زندا يا اتري بهر ون ديو اولا بس کے خمن جو برسا اچ چے تو ما جيرو آیا ما بیٹھو آیا اترو كهرام بابا چو تو جون ديو آقا اتو نيان الگلت جي حفاظت جو نارو آیا رباب جي جولي اما اصل رکي پيو آ منظر عجيب بيبي رن ديو شازادو جولي امي وين تو خيام تاين سفر کے کیڑیوں امڑیوں ہو سندھی میں چاندا ہوں چھاجو پھیل ہوں اللہ چھاما ٹھائیوں کربلا جو مزدورا جدا عاشور جي رات ٽٽل بيبين ۾ جيڪا سڀ کان وڌيڪ پريشان هئي اها سائن رباب هئي ٽي خيمي ۾ هلي وڃي ڏسي ته سائن ام فرواز پنهنجو 13 سالن جي گهوٽ کي ٿي چئي لال صبح قص جن جو ڏينهن آهي اما ٿڃ ملائيندو وڃي ڏسي ام ليلا ٿي چئي اڪبر پٽو جي چولي جي امي گئي ٿو آهي اما سبني کا پہرا مالي تو يا اون محمد جو جلال ہکڑو تا جي پادو چيو ہکڑو مونجو صبح مامي کي رند نه يي بيبن جو سبني جي بچن جي تياري ڏسي ڏسي خاج پنج خيمي ۾ اچو تصور کي کن ۾ چيو تو تو پندو ئي نٿو ڪري سگهي مال سب کے گھوڑن تے ویندا کپے دے اور جے فکر ہو جائے ٹکرا پٹے ماں مصطفی دے بھی دے آ دے وہ کی کرے چون تھا اللہ تو جانے گالھاو بھی کو نہیں سبان سا لفظ بے ادا نہ کرا ہی اللہ کہڑو انداز اپنائی جو ماں مطمئن تھے رات گزاری تو صبح جوڑی قربانی ہی دے دو کیڑی مجبوری آ کیڑے کا شاعر جو کمال جو جملہ چئے اللہ کربلا میں قاتلن نے اوہے مارے ماریا جن کی یہ خبر بھی کو نہیں تے تیر لگن کا پورو دعا یا کھل دو پٹر سنگاریں سجائیں رہلے امامت تے بچو دنہیں اندازو کہو تھا روایت تاریخ لکھے چاہتی تین ڈیان جو انیائل بار ماو جی تھنیو کھا محروم بار چین جو ساہ جے لکی میں اچن جے کرے وات بھی کھلیل ہو جے تانجا ہتے کنی تجربہ کیا ہے دنیا میں کٹھا دو کنی کہیں ایڑی ماں کے جن جے پٹر جی کنڈیشن ننڈڑے جی ایڑی ہو جے ہوا اسپتال میں ڈکن جی کی جائے جو کیڑو پی ہے ماں اللہ صبر جا پیکر خلقیا جو ماں دین مائل نہ پی تر پی پی وٹھن مائل نہ پی تر پی بچوں کہیں حجت تمام کرنا ہلیو روایتوں تا لکھن ہکڑو روایتوں یہ تو لکھن تو مجھے امام حسین علیہ الصلوۃ والسلام فوج اشکیا کے اچے چے جتا دی نظر میں تا جو ماں گناہ گار آیا تے ان چند مہینن جو جو کیڑو گناہ تے چاہتا چون چاہے جے پانی جو ڈھک دیوس تے کھوڑ بیٹھا ہوندا او جن جو تجربہ ہوندا جن کے بچہ تازہ ہوندا ننڈا ننڈا جاول ہوندا چند مہینن جے بار کے پانی گھنو کربو چمچو دے پنجا لئی بھی
درد يو درار بھر اللہ فراد مال کو چمچو بھی نہ لے مجھے مولا آواز دنو اونیا یلا کو پانی جو ڈھک جن اعوذ باللہ بہانو تو کرے پنیا پان کے لگی تئی گرے پٹ لائے جن سا سا کے پان چوے امام تن نگاہ کھنی جو پٹ دے ڈٹھو تو چون تا کلا تو تکھل پر کو امام تا جو امر سمجھی ہو سکل زبان دی کھولے تو جے چپن تے پھیر آئے تے فوج اشقیا میں تلا تم اچھی لیو یزید جی فوج میں زلزلو آئے کلمان جو پانی بوس خدا جی لانت پوے چہن چہن مہینہ جو بار کتنی روایت ہے یار بی روایت تی چین کریم بن کریم ہو شریف لائے موت کی دعا سوال کر جنوری کئی شریف تے وقت ایڈو نکھو اچھے جو گھرنوں کمینن کھا پر ان کر جی سوال نہ کی پوچھا کی بچے جی چہرے تا کپڑو ہٹائے اصغر جو مو فوج نے کرے چتو اما ترو نہ ہو کئی فیت لگدا دسو تا مو کی کھولے تو بند تو کرے جڑی فوج میں انقلاب پتا کرنا لگو عمر ابن سعد ملون حرمل کمینے دے آیو جے اختر کلام الحسین حسین دے خطبے کے بند کر حسین دی زبان کٹ فوج ختم تھی ویندی ان بے غیرت تیر لائے غازی والے تو چون کے یہ ایڈو وڈو ظالم تیر ایا سنبھالے تیر کری بس تیر سنبھالے تیر کری بس اے جس کی طرح عمر ابن سعد دے خدا دی لعنت ہوئی تیر کرے دو آیا ہے کہ تیر کیا لایا ہو گا کربلا جا ایک شہید پڑھو حسین علیہ السلام خود بھی آشورہ دے دیا تلوار ہوں ہوں گرز ہوں پتھر ہوں انہیں کافر جائے تا گردن بدن کا دھار کئی سب نہیں چاہیے اے اکیلو بارا جہچے وار ہکو کروز پہ پن چائن لگا دیا روایت جملے نقل کی کریں اور ملے کو تیر علی ہے پس کون تو فرسو بے علی ادنو ملے لوزن لوزن بارے ہنہ کنہ کا ہنہ کنہ کا ہی تیر جی ویو جملہ کا جملہ فرسو بے علی ادنو ملے راس ہے لراس ہے حسین
كيو تاريخ بھلے علماء کا پوچھی تسو چاہی جنازے تے کھڑے کیو ہر جنازے تے پجن لائے ہزار زخم پیو برداشت کرے چار چار ہزار جا لشکر پیو چیرے تنے پیو کس جان تے پجے انن زخمن کے باوجود دیر تھوڑی پیو کرے اترو بہادر زہرا جو لال تے ایڈا زخم لگل ہن کلے تے اون ہن کلے تے محمد علی دے بیجا بئی بار ہکئی ٹائم تے کڈ قاسم پامال تھی ویو پر حسین جھکیو تھوڑی ہو اکبر دا بھاگ گیو چادر تے کھڑایا آیو پر تکڑو کربلا جو اکیلو شہید ہے جو کو زہرا جو لال کٹھل پتر ہتھن تے کھڑی کدی رن میں ہیر رہتے تو نظام کتھے رہی ابراہیم جی حاجرہ کتھے رہی حسین جی رضا ہنر گو پٹر جے گلے تے نشان دتو تے ٹرٹر چکر تے ہے انہاں زہرا دے لال دے درد بھرے چہرے دتو چ پٹ کھئی ہوتے تے رن میں ہی ہے ہی ابھی تو کہ مجھے در کے چ بیچ دیو مجھے سرتا جے دل نہ لائے مجھے اصغر کھڑی ہتھ تے ملی پیس کھڑی آیا سر ماں ہتھن تے وتو وین کرے ہانی روئے ہاں کوکو کرے ہاں داؤ کرے ہاں لکھن دا علماء تاریخ جے مقاتل ارباب مقاتل جملہ لکھیا ہے ہکڑی نگاہ سکینہ جے بابے جے چہرے تے پے جی ویس ایدو کو امام ٹٹل نظر آئے سا اندر اندر میں جے رباب رو جانم تا حسین جا دکھا ودی ودی سائیں مولا کے روئن کا بچائن لائے بی بیوں پٹن جے وین نہ پیو گا لیکن ماں ہی فطرت دان کرے بیٹھی ہتھن تے پٹ جھلین دے آیت پڑھی وئی او مجا لال بل والدا تو یو دے نہ اولاد ہن حولین کاملین لا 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 تو چے ہر ماں تے ضروری اللہ دے بچے کے بس سال پورا کھائی دے اگر حسرت رہے گی وئی تو چھمے نہ بے پی نہ سکے او مجا لال مجھے سیرے گے تو یہ تڑپ ماری پڑھندڑ پڑھن تا ماں جنازو چھنجو کیو قبر کھوٹی اے جھلیندے جنازو اکڑی تاہ نکری گیا سر از مثل کا یونہر پتہ شریعت میں تا نہر ہوگو اٹھا کم آئے چین مہینن جا بار بھی نہر دی لائے مجھے مولا قبر کھوٹی پٹر کرتے ہیں قبر میں لاتے ہیں کیڑو صابرا تو ہم لا صادق آل محمد تا فرمائے لقد عجب من صبر الملائکہ تو السماوات والارض مجا دادا تو صبر جي زمين آسمان جي ملائڪن جي اندر ۾ آئون ٿو ته هي به ڪو صابر ٿيندو آهي جنهن صابر کي علي اڪبر جي جنازي نلو ڏيو لکھن تائیں واری وچھندے جدے سینے تے پوتے سکینہ جے بابے جے وجود میں زلزلہ آخری واری دا مکہ چوں دا پٹے دے منہ میں لائے لے چلے اسی طرح سے پوتھی گئی ہی واری لاڑ واری بلائی دے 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 رو دے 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 یہ چندری نازو پا کربلا دیواری کربلا یا لبا خدا جا
سيد الشهداء کا مصیبت ایدی ٹٹری جو قبر اصغر تا اٹھو تا داڑھی سفید تھی نہ لکھ کندا علی اکبر دے جنازے تے امام حسین دا وارث سفید تھا پر ننڈڑے جنازے امام حسین دا داڑھی سفید پر چلی جو کر سوچو تا شہزادے جو درد تے ہوئی امام حسین جي ڏاڙهي ڪنهن ٻئي چن تي سفيد ڪئي چون ته اهو چنتو اهو ته اصغر پيو ڏسي وري رباب پيو ڏسي سوچين ته صبح سر بدن کان ڌار ٿيندا جو هي ٻار هن ڪٽ جي نيزي تي چڙهيو ته اها ماءُ شام تائين سفر ڪيا ڪري غريبا میں اتری بدلی جو صبح داج جنازے تے آئی تا قتل رب نے جو ارت اخت زینب تو مدینہ واری مظلوم کربلا تے تو وڈا ظلم کیا سر دھار کرے ریا انگریوں پٹے ریا لباس لاہے ریا گھوڑا ٹوڑائے ریا مجھے آقا زادی چھو بدلی چھو امام حسین جے گلے ماں علماء مستندی روایت پڑی جملہ تا چون تا گلے ماں آباد آئے انت اختی زینب تو مجھے بھینا اترا درد کڑو جے گلدی ہو جو امام حسین داری بدلائی ہونے کے چلتے ہو تا رباب کتر لے سے دیکھی ہے جسے بھی چونتا شام غریبان علی اگے دین سخت سید علی اگے چاہتا سنایا جنبا بکن جب سخت میں بابا لکھا لگے آئے جرے میانے لیے قبر ہو پہتا ہے ہر سنے جی سید سی پہتے ہو جا کر یا مالا چاہتا ہے نہیں بھئی سال بابا یا سيدنا
لكن هناك خيمو ادھو سڑیو ادھو بچی ویو علی امیر جن نیانی ہے یہ سیدن جا بچہ گولیا وڈیو تشبیحات ہیں وڈیو جے رات اقا امیر المومنین سیدہ دفنائے آئے موٹایا دبا اشو دی رات آئے کی روایہ تب اتنا جے رات امیر المومنین رات جے اوندہ میں سیدہ دفنائے آئے تو مجھے مولا جن تحجد جے مسلح تے ویٹھا کڈ سائن وارے حجرے ماں علی امیر جے کنن تے روئن جی آواز پہنچی مولا تحجد چھڑے دی حجرے میں آیا ڈٹھن تے زینب روئے تھی بیٹھی اتنی علی امیر جو کوکو نکلی ویو فاطمہ جے مسلح تا تو جو اللہ ایسا کچھے رنگ دن دو مجھے پیری رات ہو تا زینب جے روئے جا خود دھیو جے روئے رہ پیو کے نماز رو کرائی پنجا شام غریبا میلی جی دھی تکبیر ہنڑ جی کرے پئی پروردگارا گوا رہ جا اج زندگی جو پہرو نی ہا زینب او گھاڑ نوارن سن نما دا پنجا تکبیر ہنڑ جی پئی کرے تا بی بی پئی اچے آقا زادی رکن جا پار نہ کھا لا وری بچا بولے گڈو کرے نماز جو ارادو کرے وری سہر ہن کن سو وچ فلاں بی بی جو بار نہ کھول اللہ سب ہم جات شروع کیا کریم اللہ بابا مار جی ویسا یتیم ہے خالق ہے انہیں تے من پر مسلط کر صبح سفر ٹکا ہے تو آگا بھی ننڈڑا بار سنی گا بیبن کے اچھے تھے اللہ جے واسطے جھلے تے نتی سکھاوا جھولیوں اجڑن تھا پر ماں زینب بھی چواوا جگر جھلے آس تے رو جو متا بار ہوتی وا چند بیبی علی جی دی جو امر اکھن تے رکھی اندر اندر میں رون پئے لیکن کو ہکڑا ٹائم آئے ہو جو ہکڑی حبیبی جو کوکو نہیں علی جی دھیر ہی آئی جی باز ہوئی تو کہ تو رہے کہ سر رباب دیر ہے کہ بھاکو رباب دیر باز آئی مہارا بار سنے ما سمجھا دی تند جاڑے دی مجھے خبر آس کر جو مجھے میں نہ چھا I'm not going to be able to do it.